گلیں چاروکاں، السلام علیکم۔ مروچی ما خاران ءَ موجود آں اور منی گوما ہمراہداری کنگ ءَ جنرل ریٹائرڈ عبدالقادر بلوچ صاحب، جو یک وفاقی وزیر ہم ہستیں اور خاران ءَ چہ قومی اسمبلی سیٹ ءِ جستے عوامی نمائندہ ہم ہستیں۔ گلیں چاروکاں، اگاں ما خاران ءِ حوالہ ءَ چہ گپ بکنیں تو خاران ءَ بھی بازیں جستے اڑ و جنجال جستاں ہستاں۔ اور خاران ءِ اڑ و جنجال اگاں ما گپ بکنیں تو کل بلوچستان ءِ ہر شہر ءِ جو اڑ و جنجال ہستاں، ہمائنے پیما ہستاں۔ اگر ما صحت ءِ حوالہ ءَ چہ گپ بکنیں یا ما گپ بکنیں تعلیم ءِ حوالہ ءَ چہ یا امن و امان ءِ حوالہ ءَ چہ، ما جو ہستیں اے بابت ءَ واجہ جنرل صاحب ءَ چہ جست کنیں، بالخصوص خاران ءِ حوالہ ءَ چہ۔ ایشی ءَ چہ ابید، گلیں چاروکاں، ریسنٹلی ما چارتگیں کہ بلوچستان ءِ سیاسی صورتحال ءِ تہا مارا یک چست و ایر گندگ ءَ اتکا، کہ انچوش ما زانیں کہ ثناء اللہ زہری صاحب جو پاکستان مسلم نیون ءِ جست یک ممبرے بوتا، آئی ءِ حکومت بوتا بلوچستان ءِ تہا۔ ما چارتگیں کہ یک نو کانفیڈنس موشن آرگ بوتا اور نوکیں یک حکومت ءِ بلوچستان اسمبلی تہا جوڑ کنگ بوتا اور اے دوران جو ممبرز بوتگاں، اے پاکستان مسلم لیگ نون ءِ جستے ممبرز بوتگاں، آیانا ڈیفیکٹ کتا پاکستان مسلم لیگ نون ءَ چہ اور یک نوکیں پارٹی جستے یک تشکیل داتا بلوچستان عوامی پارٹی ءِ حوالہ ءَ چہ۔ ما جو نوکیں پارٹی جو تشکیل بوتا، کمے عرصہ پیشتر الیکشن ءَ چہ، اے بابت ءَ بھی ہم جستے ما جنرل صاحب ءَ جست کنیں۔ جنرل صاحب، سرے چہ پیشتر ما تی شکر گزاراں کہ تو وقت کشتگے مئی، مارا وہد داتگے انٹرویو واسطہ۔ جنرل صاحب، ما ترا جست کنگ لوٹاں کہ شمئی جو پارٹی بوتا بلوچستان ءِ تہا پاکستان مسلم لیگ نون ءِ جو ممبرز بوتگاں، آئین ءِ حقیقی کوئی محرومی بوتگاں کہ آئینا جو استیں یک نو کانفیڈنس موشن آرتا بلوچستان اسمبلی تہا ثناء اللہ زہری صاحب ءِ حوالہ ءَ چہ، یا جو استیں کوئی دگہ معاملات ایں اے حوالہ ءَ چہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اولی گپ ایش کہ من وش ٹیم ءَ وش آت گوشگ لوٹیں وتی لوگا۔ جی۔ ادا بھی خاران تھا اور ادا تو منی میتگ نشتگ۔ جی۔ ترا من وش آمد گوشیں۔ منت وار۔ وش گوشیں شمارا، شما ٹیم ءَ را مچانا۔ تئی سوال ءِ جواب، تئی سوال ءِ جواب ایش انت کہ ہمے حکومت ءَ تقریباً 4 ماہ منت ات مکمل بئیگ ءَ۔ جی۔ پاکستان مسلم لیگ حکومت یا کولیشن حکومت کہ بلوچستان ءِ تہا ات، آوانی صرف 4 ماہ دگہ بچت ات۔ جی۔ اے کاروائی، اے بغاوت کہ آ وقت ءَ جوڑ ٹائینگ بو، جوڑ کنگ بو۔ جی۔ اور حکومت ءَ را تبدیل کنگ بو۔ تو آئی یک مقصد ہمے سمجھا نیا۔ محرومی بوتگاں واجہ شمئے ممبران؟ من ترا، من جواب دیتا۔ جی۔ من کم نا، صبر کن، من ترا جواب دیتا۔ جی۔ سمجھائے گا نا؟ جی۔ سمجھائے وجہ بو اے بوت کن کہ ہمے واجہان کہ بغاوت کرتت، اے باید ات کہ دیما بیاتے نا، بگوشتے نا مخلوق را کہ ہمارا شکایت شی حکومت چی؟ چے گندگی اے مردکا کرتا؟ ہمے مرد، ہمے مردکا ءَ، ہمے چیف منسٹر صاحب نواب ثناء اللہ خان زہری ءِ وتی جندہ ءِ کیبنٹ ءِ ممبر بوتتم۔ جی۔ تمام آخری روچا کہ ایشاں بغاوت ءِ وتی جھنڈا را برزا کو چستش کو، تنا وقت نا ایشاں یک قسم شکایت نہ ات۔ جی۔ اور شود پد جھنڈا و چستش کو، وتی بغاوت ءِ معاملہ را وتی کامیابش کو، کامیابی ءَ پد ہم یک شکایت ترنگا ایشانی دپا در نیاتت۔ اے بگوشتے نہ کہ اے مردکا چہ گندگی کرتا، کرپشن کرتا، یا ایشانی مسائل نیمگا توجہ نہ داتا، یا ایشانی علاقہ ءِ تہا کہ مسئلہ تا مسئلہ حل نہ کرتا، یا انچین کارے کرتگے کہ کسے کہ گوشگ بئیگ نہ بی۔ جی۔ تننگائی وش ٹیلی ویژن ذریعہ درا دنیا حیال کنگ ءَ تو منا وقتی کو ٹائم رسی منو کہ اشاری نہیں۔ نہ وش ذریعہ مارا اے گپ معلوم بوتا، نہ جیو ذریعہ گپ معلوم بوتا، نہ آدگہ ہرچی کہ نیوز چینل۔ جی۔ یکے ذریعہ ایوڑیں گپے دیما نیاتا۔ جی۔ کہ اے بگوشن کہ بابا ایشانی شکایت ات۔ دومی گپ ایش کہ دومی وجہ اے بوت کن کہ اے واجہ وترا چہ سردار ثناء اللہ ءِ قیادت ءَ میر عبدالقدوس بیزنجو ءِ قیادت ءَ را زیادہ بہتر سمجھتم۔ بوت کن، بالکل ایوڑیں گپے نہ انت، ورنائے، جوانیں، تعلیم یافتہ ہے، تعلیم است، مچ چیز است، خاندان عزت دار مردمے، آئی خلاف گپ نہ کنی۔ جی۔ ممکن ہے کہ ہمیں ورنائن ہمیں سمجھت کہ آئی اہلیت، آئی قابلیت، آئی ایمانداری، آئی ایفیشنسی ثناء اللہ مقابلہ زیادہ بہتر ات۔ لہذا آوان آئر پہ تبدیل کو۔ چلو تبدیلش کو۔ اچھا، یک منٹ، جی۔ مکمل کرو۔ جی۔ تبدیلش کو، تبدیلی خاطر ٹائم چکا منگتا؟ 3 ماہ۔ یہ 3 ماہ پروگرام تننگا ہمیں دیما نہ آورتگش۔ ہمے دیما ہما پروگرام ءَ بیاراں بگوشاں کہ واجہ ما ایشرا بدل کو، اے ناقابل برداشت اتت، ہمارا ضرورت ات کہ ایشرا ما بدل بکن، گوں ما اے بہترین پروگرام ہے، ما اے پروگرام دے آرگ لوٹاں۔ ہما وتی ٹیما جوڑ کنن، سر ٹیم کیپٹن خراب انت، ایشی جوانی گوازی نہ دا، لیب کرائن نہ کرتے۔ من نون میر عبدالقدوس بگوشی کہ من جوان لیب کرائنی۔ ٹھیک ہے؟ من لیب کرائنی نہیں۔ آوڑین پروگرام ہے میں دیما نہ آتا۔ اچھا۔ لیکن لیب آئی کرائیں۔ اچھا۔ آئی لیب کرائیں۔ لیب کرائیں چے ذریعہ؟ سینیٹ الیکشن ذریعہ۔ سینیٹ الیکشن ءِ قصہ و کہانی شمئے دیما۔ زر ءِ حساب کتاب، زور ءِ حساب کتاب، آئی نتیجہ شمئے دیما۔ شود پد ہم، شود پد ہم، اچھا۔ مزید وتی لیبار دیما برتش۔ ٹھیک ہے؟ جی۔ آئر برتش، چیئرمین سینیٹ ءِ ہم حساب کتاب شمئے دیما۔ ٹھیک ہے؟ تو مقصد بنیادی طور دو مقصد اتم۔ جی۔ یک مقصد ایش ات کہ اما اشکتت انچو کہ یک منصوبہ انچین اتت کہ جوڑ کرتت آئرا زرداری صاحب ءَ، عمران خان صاحب ءَ، چیز دگہ مردم کہ آوانی پشتا اتن کہ بلوچستان اسمبلی ءَ ایش حکومت ءَ بدل کنت اور یک پلان اتت کہ سرحد خیبر پختونخوا اسمبلی، جی۔ سندھ اسمبلی، بلوچستان اسمبلی ءَ پروشگ بہ بی، قومی اسمبلی ءِ ممبران کہ است، شاوان استعفی دائینگ بہ بی اور ملک ءَ سرا مجبور کنگ بہ بی حکومت ءَ را کہ نوکیں انتخاب ءِ اعلان بکنت۔ اے عمران خان صاحب ءِ ڈیمانڈ اتت، اچھا۔ ارلی الیکشن ءَ بار بار ہمے گپ ءَ را کنگ ات۔ یک گپ ایش۔ اچھا۔ دومی گپ ایش اتت کہ سینیٹ ءِ تہا وتی مسلم لیگ نون ءِ یک اکثریت آئیگی اتت۔ آئر چینج کرائینگ ءِ خاطر ہمے تبدیلی ءَ بکن کہ ہمے تبدیلی ءَ را کنائینتن۔ ٹھیک ہے، تبدیلی بو۔ لیکن مسلم لیگ ءِ اکثریت بری ختم نہ انت۔ اچھا۔ ختم نہ انت۔ شما گندت انشاءاللہ وقت وش۔ ٹھیک۔ بہرحال، من کم دراج ٹائم داتم۔ ما اے گپ ءَ چو تو گپ گوشتے کہ عمران خان ءِ اور زرداری صاحب ءِ جو استے ایشی توکا دخل مداخلت بوتا اور ما بھی ہم جو استے بعض مردم ایشی تہا جو استے اسپیکولیٹ کنگ ءَ تا، اے پیشن گوئی بیگ ءَ تا کہ اے جو درا ممبرز استاں جو پاکستان مسلم لیگ ءَ چہ ڈیفیکٹ بوتگاں، اے بوت کاں کہ پاکستان پیپلز پارٹی ءَ جو استے جوائن کناں، بلے مارا چوشیں معاملات گندگا نہ اتک۔ ما چارتے کہ ایک نوکیں پارٹی جو استے جوڑ کنگ بوت۔ تو گڑا تو شما ہم سمجھے کہ ایشی تہا عمران خان اور زرداری جو استے دستمانجنی بوتا؟ منصوبہ جوڑ کناں، عمران خان و زرداری یکے دگہ زادہ گن صبح شام۔ آ ٹائما ممکن ات کہ وقتی طورا آوانی یک گٹ جوڑے و یک اتحادے بوتت۔ جی۔ لیکن انو الیکشن ءِ دیما روگی۔ الیکشن نزدیک ہیں۔ جی۔ اگر یک یا دگر تعریف کنن تو باید یک کولیشن بکنن۔ کولیشن کنگ ءِ خاطر اتحاد، کولیشن نہ بلکہ اتحاد، الائنس بلکہ لفظ بہتر ہے۔ اچھا۔ تو اگر الائنس کرائنن تو آن وتی پروگرام میں لگی بھی۔ عمران خان صبح شام زرداری صاحب ءَ زیادہ ایک بوتا کرپشن، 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 گناہ یک جاگہ شت نہ کن۔ ٹھیک ہے؟ وقتی طورا تنا دینا وتی دشمن ہے، دشمن کس وشی دشمن ہے۔ اچھا۔ آئر چینج کنگ ءِ خاطر وہ یک جاگہ بوتا۔ اچھا۔ لیکن اما انگریزی تو گوشن کہ وداؤٹ نیمنگ نیم۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ چیز فورسز ہستن کہ ہمن یک جاگہ اش کو۔ اچھا۔ اور یک طریقے، یک چیز آوانا پیش دارگ بو آ ٹائم۔ اور ممکن ہے ہر منصوبہ گپے تیارے، آ ممکن ہے کہ انو آ طریقہ ہر چلینگ نہ لوٹن، نوکیں طریقے چلینگ لوٹن تے۔ اچھا، جنرل صاحب، مارا اے بگو کہ ما چاریں کہ یک گپے تو واضح ہیں کہ بلوچستان ءِ تہا اے ڈیولپمنٹ ءِ گوما پاکستان مسلم لیگ نون ءَ جو استے نقصان رستا۔ ما ترا جست کنگ لوٹاں کہ ایشی توکا بینیفیشری کئے بوتا اے درائیں معاملاتانی تہا؟ بینیفیشری کئے بوتا؟ فائدہ کئے بوتا؟ ما ایشی، میرا خیال پر اے سوال شما جست مکن، ہماوان جست کن۔ اچھا۔ ہماوان جست بکنت۔ من تو ملکی لحاظا گوشی، اے تبدیلی ات۔ اے تبدیلی پہ مئے بلوچانی واسطہ انچین خرابیں تبدیلی بوتا کہ ہمارا دنیا دیما چم نینش پیش دارگا۔ اچھا۔ من شمارا حقیقت گوشی۔ اما اے قابل نہ کہ دنیا را وتی چمان نشان بدیں، بگوشن کہ اما ہما قوم انت کہ ہمے باروا پاکستان ءِ ہمے قومیت انت کہ پاکستان ءِ چار قوم ہمارا شاد شوتی مقابلہ سرفراز سمجھتن، زیادہ بہتر سمجھتن۔ اچھا۔ وقتے کہ گپے بو، ہمے اصول پسندی، ہمے اصول پسندی، ہمے روایات، ہمے رسم و رواج، ہمے نندگ و پادگ، ہمے گیگ و گیش کنگ، اے درائیں گپانا اے پاکستان ءِ آدگہ قومیت باقاعدہ کھل کے گوشتنت کہ ہما بلوچ شما بہتر ہے۔ بلے سر، انو اے ڈیولپمنٹ بو ایشی، جی۔ اے ڈیولپمنٹ ہے، ایشی نتیجہ کہ ابتدا ہر چیز کہ شروع بوت، جی۔ لاک سٹاک اینڈ بیرل 100 فیصد مردمانی بغاوت کنگ۔ شود پد سینیٹ تا ہر کجام طریقہ کہ ہم کنڈکٹ کتو۔ شاہی پد نو انو چیئرمین شپ ہے، انو نے پارٹی جوڑ بیگ۔ یہ ہما انچیں چیزے کہ ہر مردم مخلوق زاننت، گپا نہ کننت۔ واجہ بلے انو ما اے بھی چارتا، ما جو نو کانفیڈنس موشن چارتا جو آرگ بوتا ثناء اللہ زہری صاحب حوالے چے، اشی تہا صرف پاکستان مسلم لیگ نون ہے تو مردم نہ بوتگا، اشی تہا جو استیں باز بلوچستان ہے نامی گرامی سیاستدان بھی ہم جو استیں بالکل واجہ، من ہمیں، اختر مینگل صاحب بھی ہم جو استیں، جو استیں اپنا سگریٹری بوتا۔ تو گڑا اے گپا شما چون پیم چارے؟ من ہمیں گپا چارگا ہوں کہ من صرف ترا اولی سوال تی جواب من داتون کہ ایشانی منصوبہ اگر ببوتین، جی۔ یک مقصد خاطرہ چینج اگر آوان آرگ لوٹتن، ٹھیک ہے نا؟ اگر مقصد ببوتن، مقصد باید انت مروچی روچا پیش بکرتن، مارا بگوشتن۔ آ مقصد تنگہ دیما نہ آتا۔ اچھا۔ آ پلان تنگہ دیما نہ آتا۔ یک چیز دیما آتا، آ چیز ہمیں بو کہ سینیٹ الیکشن بوتا۔ یک چیز دیما آت کہ سینیٹ چیئرمین جوڑ بو۔ یک دیم چیزے دیما آت کہ یک نوکین پارٹی، پس ء پارٹی جوڑ بوتا، باپ، BAP۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ باپ ء یک ضرورت ہے تھا، آئی وجہ ایش کہ من کمن ہے۔ اور یہ یک انچین یک بدقسمتی ہے، یک ڈیولپمنٹ بو ہمیں، خاص کر یہ تحریک عدم اعتماد والا کہ جوان جوان نام، باز انتہائی معزز نام۔ جی۔ کہ اے پائی چے اے معاملہ تک سازش تا شامل بوتم۔ ایشانی ہر یک کے باز مزن تاریخ ہے۔ باز مزن اختر جانی تا نام مارا گپتے۔ جی۔ جام صاحب، جام غلام قادر صاحب ہے۔ سزم سستا آئی پشتا ہے۔ ٹھیک ہے۔ یوسف عزیز مگسی ہے، اولاد آئی پشتا ہے۔ ٹھیک ہے۔ جعفر خان جمالی ہے، خاندان آئی پشتا ہے۔ سمجھتا نا؟ جعفر خان جمالی ہے، نواب خیر بخش خان مری خاندان ہے کہ است آوانی سپورٹ شراس نہ وجہ۔ ٹھیک ہے؟ ہر کسی بلوچستان سیاست تھا کہ ہر کسی کہ نام آئی بوتا، آ مچ اشت شامل ہے۔ نو ہنو ایشر منا مکمل پکن کہ بجے غلط تاثر مر رہو۔ ٹھیک ہے سر۔ غلط تاثر مر رہو۔ اوکے۔ من صرف سوچ جنگا و منی جند سپاہی ہے، سیاست من نہ زانی۔ اچھا۔ من نو ہمیں سوچے تا آتا گن کہ آیا ہمیں مردم، اے مزن واجہانی نامان کہ من گپتم، باز انتہائی معزز نام۔ جی۔ انتہائی باز مزن نام، باز معزز نام۔ آیا ایشانی خاندان ہے، ہمیں فرد کے بغاوت تا حصہ جوڑ بوتم۔ شود و پد کہ الیکشن ء طریقہ را سینیٹ ء چلینتنت، چیئرمین شپ ء معاملہ را چلینتنت۔ جی۔ یہ پارٹی ء جوڑ کرگا۔ آیا اے مردم اے کنکلوژن ء سر بوتگاں کہ ہمے پس و پیرک ء سیاست صحیح نہ اتت، نونے نوکیں سیاست ء طریقہ ہمیش انت؟ من ہمے سوال ء اے مزنیں مردم، ما غریب مردم ہم ترسن شیش جست کنگ ء۔ جی۔ لیکن بہرحال تئی توسط ء مئے سوال جو جست کنیں کہ تننگا اے ایشانی وجہ مزنیں نام انت۔ جی۔ ایشانی وجہ ہزارانی حساب ء کس ورنا مرتگ انت۔ ایشانی ہون ریتگ انت۔ دگہ کس بوتگ انت، فوج جنگ بوتا، آ دگہ جنگ بوتا، ہر نیمگا تننگا ہی ہمیں وہ نہ حساب کتاب چلگ ء، مچ چیز کنگ ء۔ آیا آ وتی کونین پس و پیرک ء ہما طریقے سیاست ء را آ کنڈم ء کننت، آیا ہمے کنکلوژن ء تہ رستگ انت کہ انو نوکیں نیشن کہ ہما BAP جوڑ بکن اور BAP ء دوران باید انت کہ ہمے مچ آ گوشگ ء ہمارا وجہ 32 مردم ء چنک مردم ء کلیم کرتا۔ جی۔ ٹھیک ہے نا؟ جی۔ ایشانی مچانی مارا سپورٹ حاصل است۔ ہمیں مردم کہ درا بغاوت کرتگ مچانی سپورٹ کلیم کنگ ء۔ تو نون ہمارا چارگی ہیں کہ اے نوکیں طریقے، اے نوکیں طریقے سیاست کہ بلوچستان ء تہا آتا، آیا اے ہمیں مستقبل انو اے جوڑ بی یا ہمیں ماضی ء 70 سال و 80 سال و 90 سال کہ انگریز ء خلاف ہم مخلوق ء کاروائی کرتت؟ ہاں۔ جی۔ ایشرا یک مثال صرف من دے لوٹی۔ یہ واجہانی اچیومنٹ چے بوتگن، چے نہ بوتگن، وتی جاگہ۔ ٹھیک ہے۔ یک گپے من کنگ لوٹی۔ اما یک دوست من مروچ صوبہ گوشگ ات۔ گوشی واجہ من ٹیلی ویژن چینل ء چارگ ء بوتگوں، شیخ رشید ایک انٹرویو آتا۔ جی۔ آرے کہ جست کرتا، سوالش کرتا۔ گوشی بھائی تو آپ کے خیال میں کیا ہوگا، پنجاب میں کون سی پارٹی جیتے گا؟ گوشی جی وہ میرے خیال میں مسلم لیگ نون جیتے گی۔ صوبائی یا مرکزی؟ کہتے ہیں مرکز بھی شاید میجارٹی لے لیں، صوبے میں تو ان کی اکثریت ہوگی۔ ٹھیک۔ سندھ میں میرے خیال میں کولیشن ہوگا، کسی ایک پارٹی کی اکثریت نہیں ہوگی۔ خیبر پختونخوا میں جی وہ PTI جیتے گا۔ بلوچستان وہ چھوڑو یار، وہ بکاؤ مال ہے، ان کا کیا ہے، پیسے آ جائیں گے، جس طریقے سے چاہیں گے اس طریقے سے چلائیں گے۔ وہ بکاؤ مال ہیں، ان کا کیا ہے؟ گدھے گھوڑوں کا مارکیٹ ہے، لوگ خرید لیں گے۔ اے وجہ یہ ما مڑاداریں قوم کہ اشی باروا ابتدا اولی سوال من جواب دار۔ من گوشتوں کہ درائے دنیا ہمے خیال کنگ ات کہ ما چورے باعزتیں قوم ایں۔ انون اے ڈیولپمنٹ بوتا، اے ڈیولپمنٹ ذریعہ انون ہمے اے حیثیت وجہ۔ خرم گنڈا پور یک ہم مثال ارا داتے۔ آئرا ہمے سوال جست کنگ بوتا۔ جی، بلوچستان کے بارے میں آپ کا خیال ہے؟ کہتے ہیں، جی، بلوچستان میں جتنی معدنیات کی کثرت ہے، اسی طرح سے وہاں پر نظریات کی کثرت ہے، ان کا تو اپنا حساب کتاب ہے۔ اچھا، ہمیں نظریات حوالے چے جست تو اے پارٹی حوالے چے مجھے ادا واد بوتا، چاروکاں یک گونڈے اوشتے، اوشتے پد اما شمئے دیما ساڑی بیں۔